Happy Ramadan. Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum ji. Aaj kitna sona mausam hai. Isne wajah naal asan kya aaj bahar jadana to pe vich asan barbecue karan. Ta barbecue karne waste asan rasa hai nale roza thoda ja easy ho ja si nale sugar sugar bahar laga reh si. Eh thodi ji windy hai. لیکن یہ ہے کہ سٹل اساں آخیا چلو اساں باہر بابی کیو کرنے ہاں اس نے واسطے اساں کیڑی کیڑی چیز بابی کیو کرساں اور میں تساں کی دسنا سب تو پہلے جی اے تکو اساں بیبی فش کیندی ہے اس کی اساں مسالہ شسالہ لائے تے میرینیٹ کیتا اے تساں کی سپیشلی فرائیڈ لونی ہے جڑا نا عام شاپاں پاکستانی شاپاں پرو اے اساں اس نے وچ گرل کرساں اس چیز وچ اس تو بعد اساں آلو کیندے اے تکو اے آلون انہاں کی میرینیٹ کیتے اساں اس نا چ اساں ٹماٹر پائے شملہ مرچ پائی ہے اے اساں انہاں کی سیخاں پر لائی تے تے انہاں کی بھی گرل کرساں پھر اساں اے قیمہ کیندا چکن نا قیمہ ساڑا اس نے پر اساں سیخ کباب بناساں تے آؤ پھر اساں ہن اے چیزاں تیار کرنے دی کوشش کرنے ہاں تے آؤ پھر تساں کی دسنی ہاں اے تکو جی اساں نے کباب کتنے نائس جڑے نا وہ بنی رہے ہیں میں نال نال لانا جانا نال نال چلو ہیلپ کرنا میں جڑا نال نال دسنا جانا اے تکو جی ساری بابی کیو فش کتنی سونی اور کتنی نائس بنی ہے تو اس طرح امید ہے کہ یہ تساں کی بھی جڑا نا پسند آئی ہو سی تساں بنا سو تساں نے بھی اس طرح بن سی جڑا نا تے ہن اساں تساں کی افطاری چ ملنے ہیں ساری ویڈیو تساں کی پسند آئی ہو سی اس نے وچ کوئی بھی ریسپی اگر تساں کی چاہیے ہے تساں اساں کی دسو اساں تساں کی کرساں اے ماڑی بوٹی نان بنانی ہے لگی ہوئی
ਐਤਕ ਜੀ ਅਸਾਂ ਸਟੋਬਰੀ ਮੈਕਟੇਲ ਬਣਾਉਣੇ ਆ ਤਾਂ ਉਸਨੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਅਸਾਂ ਰੋਬਿਕਨ ਮੈਂਗੋ ਕਿੰਦਾ, ਫਰੈਸ਼ ਮਿੰਟ ਕਿੰਦਾ, ਜਿਹੜਾ ਨਾ ਸਟੋਬਰੀ ਕਿੰਦੀ ਹੈ ਤਾਂ ਲੈਮਨ ਏਡ ਕਿੰਦਾ ਅਸਾਂ, ਉਹ ਅਸਾਂ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਹੁਣ ਇੱਥੇ ਵਿੱਚ ਬਾਸਾਂ ਤਾਂ ਇਹ ਅਸਾਂ ਸਟੋਬਰੀ ਮੈਕਟੇਲ ਬਣਾ ਸਾਂ। ਐਤਕ ਜੀ ਅਸਾਂ ਹੁਣ ਅਫਤਾਰੀ ਵਾਸਤੇ ਰੈਡੀ ਹੋਈ ਗਏ ਹਾਂ, ਸਾਡਾ ਸਾਰਾ ਸਮਾਨ ਰੈਡੀ ਹੋਈ ਗਿਆ ਅਫਤਾਰੀ ਵਾਸਤੇ। ਤਾਂ ਮੈਂ ਉਮੀਦ ਹੈ ਤੁਸਾਂ ਕਿ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੋਸੀ, ਸਾਡੇ ਚੈਨਲ ਕਿ ਲਾਈਕ ਕਰੋ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅਤੇ ਬੈਲ ਆਈਕਨ ਪਰ ਬਟਨ ਦਬਾਓ ਤਾਂ ਮਾੜਾ ਤੁਸਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਨਿਗਬਾਨ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਸਾਂ ਵੀਡੀਓ ਲਾਉਣੇ ਰਹਿ ਸਾਂ, ਤੁਸਾਂ ਅਸਾਂ ਦੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕਰਨੇ ਰਹੋ ਤਾਂ ਮਾੜਾ ਤਾਂ ਤੁਸਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਨਿਗਬਾਨ।